Bonjour mes amis, voilà, confinement, c'est la troisième, quatrième semaine. Wallah, c'est la quatrième semaine. Allah yakhirja ala khair. Inch'Allah, antoumakoum ka'ab khair. Écoute, il faut respecter ça, c'est... Ma kach hal wahed akhor. Ma kach hal wahed akhor, à part une quadou fi diourna ou... نديرو واش لازم ندير اون اتوندو ان شاء الله تجوز علينا هاد الازمان شي ميم با كومون ابلي اما لو موند حنا كيما عمرنا ما شفنا حاجه كيما هاديه ان شاء الله سافا سباسي سافا سباسي تري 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 فيت بالخاطش نو سيرمون المرض والدنيا من المورال يزيد ياثر عليك المورال يزيد ياثر عليك وانا ما نشرح نزيد نهضر عليها انا مادا بيا نهضر على شي ناس اللي بعثوا لي موفيز نوفال فوا با انا واحد اللي يحب يبعث لي دي موفيز نوفال والسلام وسورتو كيكون كذب اوموان كون صح شويه مي كذب يبعثوا له يبعث بلا ما يتشيكي بلا ما يشوف من جات لا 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 نوفال فهمت انا جو غوسوا دي حاجه من الزبل اللي جو بو با تيماجيني ما عمرها هذاك فيسبوك وليت ما نعرفش ندخلو كاع يتيك مي فوا با انا علاش الناس تحب تبعت لي ماشان تاع الخوف تاع الوسم هي الازمه اللي رانا فيها غير ربي عالم بها انا نقول لك الصح مونتالمون J'ai pris un coup, je ne sais pas, parce que je suis un peu malade. Je ne vous cache pas, je suis un malade. Et pendant 4 semaines, exactement le 16 mars, la première fois où il y a eu. قالت لي واو الريح والدنيا قلت لها نقول لك الصح يا مرا روحي شوفي راحت الخدمه حوزوها من الخدمه على انسيستي بلي سيتي اون بنوموني تو سا مي ماتنون البونس تو باسكو ما راحتش للسبيطار و على التروازيام سومان ال بوفي بلو ولا انا في ماغ راه تيليفوني للطبيب تاعها قال لها peut-être عندك هذاك الشيء فو با سورتير اسكو راكي تتنفسي قالت له راني نتنفس دونك سي ولا راك تتنفس هنا سي بون ما تجيش لينا للسبيطار غير ولا ما كنتش تتنفس وصلت ان ستاج غراف باش يقبلوك في السبيطار اي با بعثتو لها والله غير ست كاشي تاع سبع ست كاشي كو موا مام رحت جبت من الفارماسيان elle est mieux mais mazal hat sal machin hiya tqoul lik la qalt li nrouh lkhdma kontes nhar tnin el jay parce que ana el mara dialy tkhdem f sbitar la mara khafi la kana slkna la had la on verra ce qu'elle va faire inchallah ma ykon ghir el khair inchallah ma ykon ghir el khair hna en angleterre je vous cache pas ana personnellement نعرف واحد مات كاين هنا مصاغر كي سوكوب يا ان سيغتان امي انو اللي اس الله يعطيه ما يتمنى ما انو تيان اسمو هو شهيد المعاون فورمون ils nous disent ce qui se passe, comment qu'il faut faire, ou il faut pas laisser nos compatriotes musulmans يتحرقوا ولا يفوك ندفنوهم يكوليكتي الدراهم الله يعطيه ما يتمنى سي سي ان كاع اكسترورديناغ مي ايسي لا كوميونيتي مسلمانه اي تي توشي ان بو دور اوسي ريلاتيفمون لا كوميونيتي مسلمانه تقاست بيان لا كوميونيتي الجيرين اوسي تقاست موا جو كوني بيرسونيلمون جو كوني 5 ans que Dias bat lui parce que où est-ce qu'il bat finat ou 5 hommes et une femme où est-ce qu'il bat drame collection d'argent camionnette maintenant il faut je vais vous dire une chose même derrière
تاع باش يلقطوا pour collecter du bois, ben j'ai déroulé des cercueils en bois parce que d'où la matata. Alors c'était au début, c'était les bagues où ils déroulent mouta ou bien déroulent fil cercueil. La alhamdoulilah, j'aurais préféré m'attirer, mais ça a été voilà. راهو معاها الياس الله يعطيه ما يتمناه خو سي ان كا انكرويابل سي ان ناسيوناليست كوم يانا با بوكو في وقتنا اخينا الياس ايكوت سي با دوموند سي ان بروفيسور ديكونومي اوسي مي فوالا لو غاسم ساكن رانا حنا كيما حالتنا انا قاعدين في الدار سي اون بو ايدي اون لو في دو بون كور. De bon cœur, on peut aider nos amis, nos quoi que Gérardna, tout ce qui s'ensuit. Et voilà, il nous a fait appeler Cannes en attendant quelques bonnes nouvelles. Un Là, personnellement, on a marre de la garde déroulée. J'ai des rendez-vous. يقول لك ما تجيش لي انا نتيليفوني لك راهم بارلو تيليفون يبعث لك الدوام التليفون اه والله سي كاش با ما با ما تيجي ما تروح ليهم وتشوفهم ولا تروح للسبيطار وتهضر معاهم ولا هنا سي ديفنو انكرويابل واش البانديمي دايره فينا. ان شاء الله انتم في الجيري سافا بيان نشوف يا بون نوفيل. Il y a de bonnes nouvelles, chouïa, il y a plus. Je suis très. Non, mais. Je suis content que ma cache l'Irak, les gens, ils ont. Il y a plus de. Moi, de Kiljumayat et tout. C'est pas tout à fait parfait, mais c'est mieux que la débandade du début et c'est encourageant. C'est encourageant. Inch'Allah, c'est que nous voyons encore plus. Et. Voilà, fait de l'ordre, il n'y a pas beaucoup à dire, il n'y a pas beaucoup, beaucoup, beaucoup à dire. Inch'Allah, t'kounou gamblah, arbi yahfadkoum, ayab ala khair.